میݙے میت تے مارو، تہاݙیاں زندگیاں ہوون، میݙی سائݨ تہاکوں وسدا رکھے اور عزاداری تہاݙیاں نسلاں چ منتقل راہوے۔ ماتمیو، عزادارو، بھئی ممتاز کوں اللہ سلامت رکھے، نال پورے خاندان دے۔ میں صدقے تھی پوواں، ݙوجھی دفعہ ایں مسجد دے مینار تݙاں جھکن جݙاں علی دیاں دھیاں قید تھی کے کوفہ آئیاں۔ آفرین، آفرین۔ اوئے ٻہہ ونڄ ٻچہ، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ میݙا پتر، ٻہہ ونڄ۔ میݙے حصے دیاں ہنجھوں آ ڳئین بابا۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ اور ہک ݙکھ دی مشابہت مولا امیر کائنات دی اپݨے اوں پتر نال ہے، اے جیندے علم لڳے کھڑے۔ کیڑھا پتر؟ جناب مالک اشتر نے سوال کیتا ہئی کہ ہیں یا علی، تہاݙے اتے نبوت رسالت ناز کریندی ہے، تہاݙے اتے اللہ ناز کریندا ہے، ہیں یا علی، کوئی ایہو جئی ڳالھ ہے جیندے اتے تساں ناز کرو؟ مولا امیر کائنات فرمیندن، مالک بھرا، میں علی اسے ڳالھ تے ناز کرینداں جو میں عباس دا پیو ہاں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے سمجھدار مجمع۔ میں نوکر ہاں، انہاں ہتھاں کوں میݙے سلام ہن۔ بابا میں نوکر ہاں، بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں ایں ڳالھ تے ناز کرینداں جو میں ابا، میں پڑھدے ہی ہاں، میں جملہ پڑھدے ہی ہاں، کہیں پڑھا تاں نہیں مولا؟ میں پڑھدے ہی ہاں، بس میں ایہو جملہ چا پڑھاں، ایں سردار دی غربت ویرن ریاض پڑھاں، ایں سردار دی غربت پڑھاں، جیویں کہ آغا جی فرمیندے پئے ہن، جب تک عباس ہئی، اتنے تک جنگ ہئی، جݙاں غازی لتھے وت جنگ مک ڳئی ہئی۔ ہݨ سادات دے قدماں تے ہتھ رکھ کے، جتنے سید ٻیٹھے ہو، تہاݙے قدماں تے بابا ہتھ رکھ کے، میں جملہ، سادات توں معافی منگ کے میں جملہ پڑھݨا چاہنداں۔ ماتمیو، عزادارو، میں اوں جوان دی غربت پڑھݨا چاہنداں۔ میں مر ونڄاں ہا، بھائی مظہر، اے اوکھا جملہ میں نہ آکھاں، کربلا دے میدان جیندا قد ساریاں نالوں وݙا ہا تے قبر علی اصغر توں وی چھوٹی۔ یا سیدا، انہاں ہتھاں کوں میݙے سلام ہن جیڑھے ہتھ ماتم واسطے۔ چار مرتبہ، چار مرتبہ دا زوار ہاں ابا، چار مرتبہ دا چاچا زوار ہاں کربلا دا، تے چوہاں مرتبہ میں سالار دیاں منتاں کیتیاں، میکوں کردگار وفا دی اصلی قبر تے گھن جل۔ بھائی ریاض حسین ناہرہ، اتھاں اوندے سارے ڈوگر برادری دے وی نال ہن، میݙے جیوے عقیل عباس، مرید عباس، یقین منائے کہ میں چار مرتبہ ڳیاں، اے ہݨ وی ترائے ہک مہینے، 4 مہینے پہلے اساں بھائی صفدر کربلا معلی ہاسے، میں منت کیتی سبحان جیویں سالار دی کہ میکوں جناب عباس دی اصلی قبر تے گھن ڳئے۔ مولا تہاݙے ہنجو قبول کرے، مولا تہاݙے آنسو قبول کرے۔ ماتمیو، عزادارو، میں بسم اللہ کراں۔ بابا، اساں بین الحرمین وچ ٻہہ ڳئے۔ کافی ساری دیر دے بعد ریاض روندا ہویا آئے تے آکھیس، غلام عباس کندانی نہیں ونڄݨ ݙیندے۔ میں آکھے، وجہ کیا ہے؟ کیوں نہیں ونڄݨ ݙیندے؟ آکھیس، ایہو کجھ میکوں خداماں وجہ ݙسی ہے جو زوار آندن، ٹکراں مریندن، زوار زخمی تھی ویندن، کئی زوار مر ڳئے ہن، جس وجہ توں حکومت عراق نے پابندی لائی ہے۔ میں ہک جملہ آکھا، کربلا اچ کربلا بݨ ڳئی۔ میں آکھیا، ہیں بھائی ریاض، جتھاں 1400 سال دے بعد اڄ زوار ٹکراں مریندن، تے جݙاں ایہی قبر تے عباس دی سکی ماء آئی ہئی۔ یا سیدا، یا سیدا، یا سیدا، انہاں ہتھاں کوں میݙے سلام ہن جیڑھے علم دی شبیہ بݨے ہوئے، جیڑھے ماتم واسطے اٹھے ہوئے۔ میں کہا جݙاں بی بی، کیا بات ہے بھائی، بانیان دا خلوص ہے۔ جݙاں بی بی زوارݨ بݨ کے آئی ہے کربلا، بی بی آئی ہے نا زوارݨ بݨ کے کربلا۔ ماتمیو، عزادارو، میݙی سائݨ زوارݨ بݨ کے آئی ہے کربلا۔ اور جیڑھا باب ام البنین ہے، نہ تاں اوں ویلے کوئی کوٹھا ہا، نہ اوں ویلے کوئی دروازہ ہا۔ کچیاں قبراں ہن بتول دے اجڑے ہوئے گلشن دیاں۔ جݙاں ایں جھا تے آ کھڑی اے، ٻہوں کم نظر آندا ہا۔ عباس دی اماں کوں، عباس دی اماں کوں ٻہوں کم نظر آندا ہا۔ مجلساں لائیو پیاں چلدیاں، میں پوری ذمہ داری نال اے ڳالھ پیا کرینداں۔ جݙاں میݙی سئیݨ کوں وطن دے اتے شبیر دے قتل دی خبر ملی ہئی جو حسین ماریا ڳیا ہے، عباس دی اماں حزام دی بیٹی چہرے دا اتنا ماتم کیتا ہا جو اکھیں دی دید مک ڳئی ہئی۔ جݙاں ایں باب ام البنین آلی جھا تے آئی ہے تے آقا سجاد آہدن، او سامݨے ہئی عباس دی قبر، میں مر ونڄاں ہا، میں جملہ نہ آکھاں۔ بس اتھائیں باب ام البنین آلی جھا تے جھݨ پئی اے، ایں جھا توں گھن کے پتر دی قبر تئیں میݙی سئیݨ ایویں ٹری اے جیویں شبیر علی اکبر دی لاش رکھدا۔ ماتمیو، عزادارو، ایویں قبر دو ݙٹھس، ول سجاد دو، جیڑھے پچھاں ٻیٹھے ہو، جیڑھے ہتھ رکھدے ہو، ہتھ سینے تے رکھ چھوڑائے۔ پتر دی قبر دو ݙٹھس، ول سجاد دو ݙٹھس، آہدی اے میں پچھئے، میݙے غازی دی قبر اے، اے تاں کہیں ٻچے دی قبر اے۔ اے تاں کہیں ٻچے دی قبر اے۔ سجاد دی رت ودھ ڳئی۔ آہدن، ݙاݙی نہ روا، میݙا چاچا بچ ایہو کجھ ڳیا۔ آ میݙے 12ویں آقا، انہاں عزاداراں دیاں ہنجوں دا گواہ بݨ میݙا مولا۔ بڑا امیر ہے او بندہ جیندی حالیں تئیں ہائے نہیں ہوئی۔ جوانی ہو۔ بابا میں نوکر ہاں۔ بابا میں نوکر ہاں۔ اللہ تعالیٰ تہاݙے ویݨ کوں کم بقیع پہنچائے۔ بابا اللہ تعالیٰ تہاݙے ویݨ کوں کم بقیع پہنچائے۔ آہدی ہے میں پچھئے، میݙے غازی دی قبر، اے تاں کہیں ٻچے دی قبر ہے۔ آقا آہدن، میݙا چاچا بچ ایہو کجھ ڳیا۔ جݙݨ کݙاں کتھائیں کوئی لاش ݙیکھو، جملہ ݙیواں، سادات دے قدماں تے متھا رکھ کے میں جملہ پڑھداں، جݙݨ کݙاں کتھائیں کوئی لاش ݙیکھو، لوگ کیا آہدن؟ لوگ ایہو آہدن، جلدی کرو، چارپائی گھنو۔ لاشاں کتھاں رکھیاں ویندیاں؟ چارپائیاں تے رکھیاں ویندیاں لاشاں۔ میں بھری جوانی چ مر ونڄاں ہا، ایݙی وݙی غربت میں نہ پڑھاں ہا۔ ماتمیو، عزادارو، جݙاں 12 محرم جناب سجاد لاشے دفناوݨ آئن نا، بنی اسد دے لوکاں دے پاسے ݙیکھ کے آہدن، او بنی اسد دے لوکو، ہک مصلیٰ چاؤ، میں چاچا اکٹھا کرݨا ہے۔ ہک مصلیٰ، یار ماتم کر، تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ او ہتھ سلامت راہون جیڑھے ہتھ چہرے تے آئے، آہدن ہک مصلیٰ چاؤ۔ کݙاں نہ روون او اکھاں، کݙاں نہ روون او اکھاں جیڑھیاں عباس کوں روندیاں پئین۔ ہک مصلیٰ چاؤ، میں چاچا ہی بڑا ماریا ہے مسلماناں۔ ہائے، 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 ہائے۔ اوئے ہوئے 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 ہوئے، میݙے بھرا جیڑھا جملہ آکھے، تیݙے گھر تک رووݨ واسطے کافی ہے۔ بھائی مظہر عباس آہدن، جنہاں 6 مہینہ آلے کوں ہکے ݙینہہ ترائے دفعہ کٹھائے، انہاں 32 سال آلے کوں کتنا ماریا ہوسی۔ ہائے، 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 تیݙے ٻچڑے جیون۔ ایں جملے دے صدقے اللہ چاچے نصیر بھٹہ کوں صحت ݙیوے۔ او ماتمیو، عزادارو، جنہاں 6 مہینہ آلے کوں ہکے ݙینہہ ترائے دفعہ کٹھائے۔ تے انہاں کوں عباس کیوں نہیں مارا؟ ڳالھ تاں اے ہے بھئی انہاں جو اتنا مارے، انہاں کوں غازی کیوں نہیں مارا؟ بس میں اتھائیں ویݨ کرینداں۔ انہاں کوں غازی کیوں نہیں مارا؟ اشعل دی زین سوار ہو کے، جنگی سامان نال آراستہ ہو کے، جیں ویلے خیماں چوں ٻاہر آئن، 9 لکھ تے عباس دی ایویں دید ہے جیویں بکھا شیر شکار دو ݙیہدا ہے۔ میں اتھاں پڑھدا ہونداں کہ اتھاں امامت سوچݨ تے مجبور ہوئی ہے کہ اگر اڄ لڑدا ہے تاں کجھ بچدا نہیں۔ ایویں ݙیکھ کے پئے آہدن، جنگ لڑݨ دا ارادہ رکھدا ہے؟ بھائی جان، مکدی اتھائیں میݙے حصے دی عبادت، نوکری۔ آہدن، جنگ لڑݨ دا ارادہ رکھدا ہیں؟ آہدن، ہا آقا، جے اجازت ݙیو تاں انہاں کول ونڄ کے پچھ گھناں جنہاں میݙے علی اکبر کوں نیزہ ماریا ہے۔ میں انہاں کول ونڄ کے پچھ گھناں جنہاں میݙے جیندے پتراں دیاں لاشاں تے گھوڑے دوڑائے۔ جیڑھے ہتھ رکھدے ہو، ہتھ سینے تے گھن ونڄائے۔ آہدن، انہاں کول ونڄ کے پچھ گھناں جنہاں میݙا عون ماریا، جنہاں میݙا محمد ماریا۔ حسین پئے فرمیندن، ونڄ لڑ، جتنا لڑ سڳدا ہیں لڑ، پر اتنا سوچ کے لڑیں، جتنا توں اڄ کربلا لڑسیں، تیݙے لڑݨ دے بدلے شام دیاں بازاراں اچ میݙیاں بھیݨاں ݙیسن۔ جݙاں اے سݨا جو لڑساں میں، بدلے عالیہ ݙیسی، اوں ویلے ہتھاں دو ݙیکھ کے آہدن، اے ہتھ ٹکیج نہ پوون جنہاں دے بدلے عالیہ ݙیوے۔ کݙاں نہ روون او اکھاں، کݙاں نہ روون او اکھاں، جیڑھیاں امام حسین دے غم اچ پئین روندیاں۔ بڑی قیمتی ہے تیݙی ہنج۔ مک ڳیا میݙا بیان۔ بڑی قیمتی ہے تیݙی ہنج۔ اللہ دی قسم ہے، ایں ہنج تے کوئی کمپرومائز نہ کریں۔ ابا چھیویں امام فرمائے، چھیویں امام، ساݙے منݨ آلے، ساݙے منݨ آلے اولاداں زیادہ پیدا کرو۔ چھیویں آقا فرمایا، ساݙے منݨ آلے اولاداں زیادہ پیدا کرو۔ سوال کیتا ڳیا، آقا زیادہ کیوں؟ معصوم فرمیندن، جݙݨ وی کہیں مومن دے گھر دھی یا پتر پیدا ہووے، اساں بڑے خوش ہوندے ہیں۔ تے ساݙے وچوں زیادہ خوش تھیندی ہے میݙی ݙکھے پاسے آلی ݙاݙی کہ ݙو اکھیں ٻیاں آ ڳئین میݙے حسین کوں رووݨ آلی۔ یا سیدا، یا سیدا۔ بس ماتمیو عزادارو، جیں ویلے شبیر آکھے نا لڑسیں توں، بدلے میݙیاں بھیݨاں ݙیسن، ہݨ کنائیں تیر سٹس۔ جوانی ہووی، شہباز، میݙی سئیݨ تہاکوں عرشاں دے رنگ لاوے، کنائیں تیر سٹس، کنائیں تلوار بھکائیس۔ سارے جنگی ہتھیار زمین تے سٹ کے شبیر دے قدماں دے اتے غازی متھا مارے۔ متھا مار کے اٹھن تے آہدے کھڑن، اگر میں انہاں کوں ماراں، اے کل میݙیاں بھیݨیں کوں مارن، تاں وت آ میݙے ہتھ پچھوں ٻنھ۔ تھوڑے بنداں، تھوڑے بنداں، تھوڑے بنداں سمجھے۔ آہدن میکوں میدان گھن ڄل، میں ونڄ کے آہداں، او شامیو، جتنا مارنا وے میکوں مارو، بتول دیاں دھیاں کوں نہ مرو۔ ݙو ہستیاں جتنا لڑ سڳدیاں ہن، مولا ہنجوں قبول کرے بھائی۔ ݙو ہستیاں جتنا لڑ سڳدیاں ہن، میں اتھائیں سلام چا کراں تاں اللہ دی قسم ہے میں راضی ہاں۔ مجلس میݙے حصے دی ہو ڳئی، لیکن میݙا دل ہے جو اڄ عزادار گھر تک روون۔ ݙو ہستیاں جتنا لڑ سڳدیاں ہن، میں کیونکہ ہک مشابہت پڑھݨی ہے پیو پتر دے ݙکھ دی۔ بس اتھوں تک میں سفر ضرور کریساں۔ مولا امیر کائنات اور جناب عباس دی ݙکھ دی ہک میں مشابہت پڑھݨی ہے، اتھائیں ویݨ کراں۔ ݙو ہستیاں جتنا لڑ سڳدیاں ہن، اتنا نہیں لڑیاں۔ کون کون؟ ہک عباس، ݙوجھے عباس دے استاد۔ جنگی فنون دے اعتبار نال امیر مسلم استاد ہے، عباس شاگرد ہے۔ عباس شاگرد ہے۔ اے ایویں مکہ اچوں امام حسین علیہ السلام نکھیڑا آئی چا۔ ہیں؟ اے ایویں مولا امام حسین علیہ السلام جناب امیر مسلم کوں مکہ اچوں کوفہ روانہ نہیں کیتا۔ ڄاݨدے ہن جو اگر اے ݙوہیں نال ہوئے نا، کہیں دی جرات نہیں جو کوئی میݙے خیماں دے پاسے نگاہ کرے۔ کر میݙے اتے سوال۔ اے ݙو ہستیاں جتنا لڑ سڳدیاں ہن، اتنا نہیں لڑیاں۔ کوفہ اچ مسلم، کربلا اچ عباس۔ مسلم تاں نہیں لڑیا، متاں میں کہیں کوں ماراں، کوئی میݙی جوڑی کوں مارے۔ انہاں ہتھاں نوں سلام ہن، انہاں ہتھاں کوں سلام ہن، جیڑھے ہتھ عباس دا ماتم پئے کریندن۔ کربلا اچ عباس تاں نہیں لڑیا، متاں میں کہیں کوں ماراں، کوئی میݙی معصومہ کوں مارے۔ او ماتمیو عزادارو، دریا دا کنارہ صاف کیتا ہے عباس۔ مشک پاݨی دی بھریے عباس، غازی گھوڑا موڑے آئے۔ وقت اجازت نہیں ݙیندا، جیڑھے پٹ کے رووݨ دے عادی ہو، میں چار سطراں تہاݙے ذہناں تے نقش کرݨا چاہناں۔ عباس گھوڑا موڑے آئے، پسر سعد فوجاں چ اعلان کرایا ہے۔ اے کتا بکواس کر کے آہدا ودے، اگر پاݨی خیمے ڳیا، جتی ہوئی جنگ ہر ویسی۔ یا سیدا، یا سیدا، فوجاں انج چھا ڳئین جیویں آسمان تے کالے بدل چھا ویندن۔ ماتمیو، ہک لعنتی اڳاں ودھیا ہے، ہکل مار کے آہدا ہے، عباس، توں جنگ ودا کریندیں، خیماں نوں اڳ لڳ ڳئی ہے۔ او بندہ نہیں آیا جیڑھا ہتھ رکھدا ہے، جیڑھا ہتھ رکھدا ہے تے عباس دا ماتم نہ کرے۔ او حیدر شاہ آلیو، عباس مڑ کے ݙٹھا ہے، ہک لعنتی وار کیتا ہے۔ عباس دا سڄا بازو قلم ہوئے، خیماں دو ݙیکھ کے آہدن، شبیر تیݙے اصغر دی ویل۔ میں لعنتی وار کیتا ہے، عباس دا کھٻا بازو قلم ہوئے۔ آہدن، شبیر تیݙی معصومہ دی ویل۔ اللہ درجات بلند کرے سلطان الذاکرین بابے صابر حسین شاہ دے۔ بابے ہوݨاں پڑھدے آئن، حسین دھی کوں چا کے ݙکھیندے کھڑے ہن۔ عباس لڑدا ودا ہے، او پڑھدے آئن، جݙاں علم جھڑیا ہے، آہدی ہے، بابا میرا مردا ہے تاں مرݨ ݙے، اپݨے کوں سر چا۔ حسین دھی کوں لہایا ہے، آہدن، توں ہݨ اپݨے دو ونڄ، میں اپݨے۔ اے تیݙا معیار ہے جیویں ہݨ رلیا ہے۔ آفرین، میں نوکر ہاں، انہاں ہتھاں کوں میݙے سلام ہن۔ بھائی یاسر، میں ݙو جملے اڄ ایہو جہے آکھݨے ہن، جنہاں دے اتے مکمل ہوویسی میݙے حصے دی مجلس۔ مشک ہاں نال لئی ودا ہے، جنوں تیر آندن تن تے جھلیندا ہے، مشک بچائیندا ہے۔ میں ایویں پڑھدا ہونداں، مشک اچ پاݨی نہ، او لیے آلے، او 85 یتیم دی زندگی ہائی۔ ہک بندے مارے تیر جیڑھا مشک اچ لڳا ہے۔ او ماتمیو، پاݨی لڑھدا رہے، عباس ݙیہدا رہیا ہے۔ ہݨ یار جیڑھے ہتھ رکھدے ہو، ہتھ سر تے رکھ چھڑائے۔ ہک بندے بھائی مظہر لوہے دا گرز ماریا ہے۔ او ماتمیو، 19 رمضان دی دھمی، علی مولا دے سر اچ ضرب لڳی ہے۔ تاریخ آہدی ہے پتراں دے پہنچݨ توں پہلے میݙے آقا عبا نال سر ٻدھیا ہے، جو میݙے پتر میݙا زخم نہ ݙیکھن۔ میں آہداں یا علی، ہتھ موجود ہانی، سر ٻدھیا ہئی، قربان تیݙا ٻچڑا عباس۔ او جݙاں گرز لڳا ہے، سر پھٹ ڳیا ہا، بندے کیویں آ بازو جو لا۔ اے مجلس ہے یا کربلا ہے؟ توڑ تائیں تیاری کرو ماتم دی۔ آخری جملہ ݙیواں، او ماتمیو عزادارو، ہک بندے مارے تیر جیڑھا عباس دی اکھ اچ لڳا ہے۔ مرحوم قیامت صاحب پڑھدے آئن، تیر چھکیندا ہے ہتھ نال، غازی کوں تیر اوں ویلے لڳا ہے جݙاں بازو کوئی لائن۔ آہدن اشعل، او پاسے گھن ونڄ جتھاں فوجاں دا ڈھیر ہجوم۔ غازی گھوڑا موڑیا ہے، شبیر دے ݙوہیں ہتھ کمر تے آئن، اچا ویݨ کیتا ہے، آہدن میں توں دور نہ لہہ، نہ ٹر سڳدا۔ ترٹ کمر غریب دی ڳئی ہے، آہدن میں جیندا نہیں۔ ماشاءاللہ، ہݨ جناب دے سامݨے مداح اہل بیت، مرحوم مغفور ذاکر اہل بیت ملک مختیار حسین کھوکھر صاحب دے فرزند جناب ذاکر اہل بیت ملک سبحان مختار صاحب پڑھدے پئن۔ انہاں دے بعد ذاکر اہل بیت جناب۔